هڪ محبوب ۽ عاشق جو پاڻ ۾ وڇوڙو ٿيو ته عاشق پنهنجي محبوب کي چوڻ لڳو، پيارا پرين تون نه وڃ، توکان بنا آئون مري ويندس. ته محبوب دلاسو ڏيندي پنهنجي عاشق کي چيو ته نه سائين آئون موٽي ايندس ۽ ضرور موٽي ايندس. جڏهن سارين جا لاڀ ٿيندا آئون تڏهن موٽي ايندس. جي تڏهن به نه موٽي سگهان ته سرهين گل جهليندو تڏهن ايندس. ته ڪافي ٽائيم ٿي ويو هو نه موٽيو ۽ سارين جا لاڀ ٿيا ته به محبوب نه موٽيو ۽ وري سرهين گل جهليا تڏهن به محبوب نه موٽيو. محبوب ته مغرور هوندا آهن نه. ته ان کي ڏوراپو ڏيندي عاشق ڪجهه سٽون لکيون. لکيائين، قيد ۾ پيو ڪٽيان رات تارن ڀري، قيد ۾ پيو ڪٽيان رات تارن ڀري، هيل سوچيم پرين نيٺ ايندين وري، هيل سوچيم پرين نيٺ ايندين وري، مگر منهنجا جاني تون نه آهين وريو، تنهنجي لاء ڪوئي هتڙي سڏڪيو سڙيو. لاڀ سارين جا بي يار ٿي ويا، پيلا گلڙا سرهين جا ڇڻي ويا. لاڀ سارين جا بي يار ٿي ويا، پيلا گلڙا سرهين جا ڇڻي ويا. پو به ناهي مختيار.